الفنانة والاعلامية والجميلة مريم بن ولاهم. من وقتي. اهلا وسهلا بيك. اول حاجة اهلا بيك، وانت وحشني جدا، بس والنبي وحياة ربنا بن مولاهم. يا خالق. انا هنا في مصر يعني جننوني، بن مولاهم بن معرفش ايه، بن مولاهم بن مولاهم. والله نصلي عليها ركعتين قيام الليل، تو ربي يجيبها لها، لا تقرا لا تكتب. متهمه دائما انك انت مثيرة للجدل على السوشيال ميديا، ليه يا مريم؟ عشان انا مثيرة للجدل، عشان انا لما بتكلم بكسر كل الناس. ملا كسرة. يعني لو بفتح بقي بحاجات خلاص قول الله يرحمه ولا الله يرحمه. ليه قلبك اسود ولا ايه؟ سويد اسحاق. بتحضري ايه يا مريومه؟ انا جيت عندي اغنية سجلتها في يعني اليومين دول سجلتها، ان شاء الله هتكسر الدنيا. اعطينا بالله لمحه، نحب نسمع والله يشرفني يا سيدي. اسمعني، اعطينا باش نسمعوا extrait en avant-première، اول مره en avant-première. سيداتي انساتي سادتي، une première mondiale، une première mondiale، هكا ولا لا؟ انا للهم، انا كيداهم، انا مريم بن مولاهم، موتوا فتفتوا يا حاسدين، انا الزين وانا العين. تبارك الله عليها، تبارك الله. وفي استوديو ابو السيد، بشكر ابو السيد عشان سجلت عنده وبس، مش عايزه احرق. مطربه واعلاميه وممثله، ايه الاقرب لقلبك؟ لا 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 لا، هذا الشيء ما يسرش وما يعجبش. انا دخلت دلوقتي عشان اعمل الاغنية اللي انا نفسي فيها، وما كنت وعملتها في تونس، بس ما اتظبطتش زي في مصر. ما شاء الله، شنو هالحضور، شنو هالصوت الجوهري، وشنو هالنطق، راهو ال article، شفت كيفاش كلام خارجه حقيقة، ما شاء الله عليها، ما شاء الله عليها. بنت شكون هي؟ انا مدام بن مولاهم. هقدم واقدم واقدم واطلع واطلع واطلع. يا اخي انا قاعدة نشوف. ودايما بقول موتوا فتفتوا انا الملكة. وهيلوموني على الكلام المصري، يقولوا لي انتي ما بتتكلميش تونسي ليه؟ فبتكلم شوية كده وشوية كده عشان ارضي كمان يعني الشعب التونسي. ليه؟ معركتك الجاية مع مين؟ انا لا عندي معركة. مع مين؟ مع واحد كده يعني ملوش لازمه اني اجيب سيرته، بس واحد نكره زبالة، عليت واحد واطي واطي واطي. مصر دايما بقول عليها ام الدنيا، وتحيا مصر وتحيا تونس، وبحب السيسي جدا، والسيسي هو رئيسي، دايما بقولها، وبيقولوا لي ازاي بتقوليها؟ اقول لهم السيسي هو رئيسي، هو كده، اللي عجبه عجبه، اللي مش عجبه يشرب من البحر. التبندير كثر والليل طاح. الناس دايما متهماكي بالجرأه في اطلالاتك على السوشيال ميديا، ترد تقولي ايه؟ انا حره، يعني انا بلبس اللي انا عايزاه وبعمل اللي انا عايزاه، واللي مش عاوزه يعمل block. block، طير واحد في يهزك، حسبي الله ونعم الوكيل فيك. ولا يخرج من الصفحة ولا ما يكلمنيش ويخبط راسه في الحيطة، وانا اجنبية بلبس اللي انا عايزاه ولا حد له دعوه بيا، خليكم في حالكم. فتيعة الله عليها ولا لا تحشمها.